Selam ya Hüseyin, ya Hüseyin aleyhissalatu vesselam. Dua bırak tenzil-i nur-i imamet, Bismillahirrahmanirrahim. Allahumma salli ala Muhammedin ve ali Muhammed. Allahumma kulli veliye ka hujjat ibnillah Hasan el-Askari aleyhissalatu vesselam. Salavatuka aleyhi ve ala abayhi fi hazihi sa'ati ve fi kulli sa'a. من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ارزقته وام وتمتعه فيها طويلا يا كاشف الكرب ام وجه الحسين عليه السلام اكشف كربي وكروب المؤمنين بحق اخيك الحسين يا ابا الفضل العباس عليه الصلاه والسلام نزيلو کا ہے سو متجاہت رکابی وظائف کا ہے سو کنتو من البلاد یا صاحب العصر والزمان ادرکنی ولا تهلكنی بحق امك وجدتك سیدت النساء العالمین یا مسخر سخر لی بحق دم المظلوم علیہ الصلات والسلام اللهم صل علی محمد و آل محمد واجل فرجهم و ساحل مخرجهم ذکر پاک دی قبولیت دی خاطر جتنے تشریف فرماؤ پوری مودت نال اہل بیت رسالت تے مل کے باواز بلند صلوات پڑھو ماشاءاللہ اللهم صلی علی محمد و آل محمد وارث ذکر پاک مخدوم عالمیان صدیق کبرا پاک سیدہ صلوات اللہ علیہ و ورود پاک دے استقبال سر جی کا کھام بند کر کے صلوات سارے تلاوت فرما لو اللہم صلی علی محمد و آل محمد واجل فرجہم حضرت ولی الامر علیہ السلام بقیت اللہ العظم شہنشاہ معظم آیت اللہ العظما امام زمن علیہ الصلات والسلام دے نزول پاک وچ تاجیل دی خاطر بھی صلوات سارے اچھی آواز نال تلاوت فرماؤ اللہم صلی علی محمد و آل محمد میرے شہنشاہ حضرت امام حسین علیہ الصلات والسلام دے نہایت ہی عظیم مداح خان میرے جائے پدر قبلہ کعبہ جناب حاجی ناصر عباس صاحب نوت کی مالک عزت بخت نصیب فرماوے انہوں نے استقبال دی خاطر بھی جتنے تشریف فرماؤ اہل بیت تے سلوات سارے حضرات پر صلی علی محمد جڑے دوست باہر تشریف فرمانے مجلس باقاعدہ شروع ہوئے تے جڑے پیچھے بیٹھے ہو اگے آ جاؤ آج بڑے بندے ہو اگے آ جاؤ اگے آ ونجو محسوس نہ کرے سو مجلس دا ماحول بن ویسے بسم اللہ الرحمن الرحیم قال المعصوم علیہ الصلات والسلام اولنا محمد آخرنا محمد اوسطنا محمد وکلنا محمد صلوات سارے باجماعت اور بلند تلاوت فرماؤ اللہم صلی علی محمد و آل محمد واجب القدر سادات و مومنین مالک اللہ 14 سرداراں دی عزت صدقہ سادات و مومنین دا ذکر پاک اس تشریف لے آیا بانیاں نے مجلس آزاد سادات عظام دے تمام بادشاہ دے تمام مداخانہ دی نوکری حقیر دے اج مسخن عزت والی بارگاہ وچ قبول اور منظور فرما الہی آمین بالکل آغاز مجلس ہے ذکر پاک دے انحصار تعداد تے نہیں خلوص تے ہے سنن والے پنجوں من تے خلوص نال بمن 50,000 تو ماشائی تو زیادہ حیثیت رکھتے ہیں جڑے اتنی صبح صبح صفے آزاد تشریف لے آئے پورے خلوص نال بابا جی بڑے مناسب وقت سی آزادہ میں ذکر پاک دی عشق دی مکمل نماز یعنی ساریاں رکاتاں جناب دے حوالے کرن لگا ذکر دا سارا ثواب بڑے مرحوم والے دے نام اعمال درج ہوئے شبیر دی پاک اماں صفے ادا تے ٹر کے آمن والے کسے بھی موالی حلالی نو کسے کمینے دا محتاج نہ ہو موت تو پہلے ہر آزادار نو مالک بیت اللہ دا حج کربلا دی زیارت نصیب فرمائے بہت بڑی دعا ہے زندگی دے آخری سانس تک علی ولی اللہ پڑھن والے دا ہاتھ کسے کمینے دا محتاج نہ ہو الہی آمین مالک پاک دا ظہور ہوئے حق دا بول بالا ہوئے حق دا نظام قائم ہوئے مالک اللہ اپنی عزت دا صدقہ زمانے دے وارث پاک دے نزول پاک اجتا جیل فرما دعا دے قبول ہون واسطے اصول کافی چ امام ششم دی حدیث ہے
میرے شہنشاہ پاک فرما رہے ہیں اتنے تائیں اللہ دے دربار وچ قبولیت دعا رکی رہندی ہے جتنے تائیں دعا منگن والا دعا وچ ساڈے اُتے صلوات نہ پڑے. قبولیت واسطے ایک صلوات پڑھ لو. اللہم میں حدیث معصوم تلاوت کرن دا شرف حاصل کیتا. وہ دے زمانے دو چار گزارشات جناب دے حوالے کر پھر ایک سطر مصائب دی اور قبلہ و کعبہ دے حوالے ممبر پاک وہ بھی قبلہ دے سیدزادے دے حکم دی تعمیل چ معصوم فرما رہے ہیں ساڈے چ پہلا بھی محمد درمیان والا بھی محمد آخری بھی محمد بلکہ کلو نا فرما رہے ہیں ایک دو نہیں اسا سارے دے سارے محمد. شہید ملت فرما گئے ہیں خالق نے کچھ اس طرح اتارے ہیں محمد خالق نے کچھ اس طرح اتارے ہیں محمد ہر دور کے ہر شخص سے پیارے ہیں محمد. وہ آدین تواڑی میری کیا مجال اکثر در سیدہ پہ یہ جبریل نے سوچا پیغام کسے دوں یہ تو سارے ہیں محمد. یا علی علیہ السلام لو الحمدللہ اتنا ہی وقت لگ دے خوبصورت ماحول ہو گیا مزید مزین کرن واسطے قبلہ واسطے ایک ماحول تیار کر کے سلام کر کے میں طالب دعا ہوں لگا. معصوم فرما رہے نسا سارے دے سارے محمد یہ چودہ انتے پھر اکن ہن الگ الگ رکھ کے ویکھو تو چودہ اکٹھے کرو تو حدیث دا ترجمہ ہے جو اے سارے دے سارے محمد اکو کے چودن چودہ کے حکن ایک حصہ تو سمجھ آ گیا. ابھی چونکہ نبی آ کے ایسا سارے محمد لہذا ایک ہو گئے. میں چاہتے تھے عرض کرنے لگا چودہ کی من محمد دا معنی حمد کیا گیا تعریف کیا گیا جس کی تعریف ہوئی ہو اسے محمد کہتے ہیں. انہاں دی دنیا دا کوئی بندہ کی تعریف کر سی جنہاں دی شان وچ اللہ لا تعداد آیاتاں قرآن دیا نازل فرمائی یعنی ایسیاں محمود ہستیاں جنہاں دا حمد کرن والا خود خدا ہے. بھئی ماشاءاللہ کیا بات ہے. او جی یہ چاہیے پوری توجہ تے ویسے ہی محسوس نہ کرنا. میں اکھاں نال روایت پڑھیے کہ جتھے مظلوم کربلا دی مجلس پاک دا اعلان ہوئے آزادار سنن والے تو آندے وقت اعلان سن کے انتظار کر دین گلی اچ گھر اچ بیٹھ کے جو مثلا قبلہ حاجی ناصر عباس نوتکی صاحب خطاب شروع کر سن تو میں مجلس سے جا ساں. معصوم فرما رہے ہیں جس بستی اچ مجلس ہوئے اللہ 10,000 فرشتیاں نو بھیج دے نماز فجر دے بعد جاؤ جتھے میرے امام حسین علیہ السلام دی مجلس پاک کے اتھے جا کے تساں وہ تساں مجلس سنو پوری مجلس وچ دوران فضائل درود پڑھو دوران مصائب گریا کرو. کتنا وڈا کریم بادشاہ حسین فرما رہے ہیں مومن بھویں ایک منٹ بھوے بھویں 10 منٹ بھوے بھویں پورے دن وچ بھائی جی ایک گھنٹہ بھوے حجت خدا فرما رہے ہیں صبح دی اذان تو مجلس ختم ہون تک جتنی عبادت فرشتے کریں دن ثواب مجلس وچ آون والے نو ملدا رہے. میں بسم اللہ تواڈی زندگی دراز اتنی کریمی ہے یہ 14 ہکن چکے محمد ہیں. محمد او ہندن جنہ دی حمد ہوئی جنہ دی تعریف ہوئی قبلہ جنہ دی سنا ہوئی جنہ دا حمد کرن والے خود باری تعالی ہیں. قرآن دی آیتاں نازل کر کے اللہ انہ دی تعریف پہ کر دیں محمد سارے مگر انہ چ احمد مصطفیٰ ہک ہے چنا ہوا تعریف کیا گیا محمد سارے مصطفیٰ ہک ہے. انہ 14 13 مرد نے ایک مستور ہیں جو دختر مصطفیٰ ہیں جو مادر حسنین ہیں. یہ ہک ہو کے 14 کیویں نہیں میں عرض پیا کردا محمد سارے احمد مصطفیٰ ہک یہ اللہ دے بھیجے ہوئے حقیقی نمائندے نے انہاں دا کم ہے مخلوق خدا نو آتش نار تو بچاونا یعنی جہنم دی اگ تو محفوظ رکھنا اگ تو اے سارے بچیں دین جناب سیدہ اکن ماشاءاللہ پاک بی بی دے نام پاک دا مانا بن دے آگ سے بچانے والی آگ تو سارے بچیں دن پاک سیدہ ہکے غیر فرار سارن کوئی دشمن دی لکھی ہوئی تاریخ بھی اے نہیں آکھ سکدی جو انہاں چوں کدی کوئی ایک کسے میدان چوں فرار ہوئے ہوئے غیر فرار سارے حیدر اقرار ہکے خلیق کھل کے کل دے مالک سارن حسن ہکے شہید سارن سید و شہدہ ہکے. بھئی کیا بات ایک سلوات سارے تلاوت فرما لو بآواز بلند صلی اللہ علیہ محمد و آل محمد. میں پھر عرض کر دوں
حمد کیے گئے سارے محمد مصطفیٰ ایک، آگ تو سارے بچیندن پاک سیدہ ایک، غیر فرار سارے حیدر کرار ایک، خلیق سارے حسن ایک، شہید سارے سید الشہداء ایک، عبادت سارے کردن زین العابدین، عالم سارے باقر العلوم ایک۔ سلام ہے تہاڈی معرفت اور عقیدت نوں، انج حق بن دے جتنے بیٹھے ہو، مجلس پاک دی زینت بن کے بیٹھے ہو، مالک تہانوں عزت نصیب کرن۔ عبادت سارے کردے نے زین العابدین ایکن، سجدے سارے کردے نے سید الساجدین ایکن، عالم سارے باقر العلوم ایک، سچے سارے صادق ایک، غصے تے سارے اندر کنٹرول کاظم ایک، اللہ دی رضا تے سارے راضی علی رضا ایک، متقی سارے تقی ایک، مامور من اللہ سارے نقی ایک، لشکر سارے اندے عسکری ایک، ہدایت سارے کردے نے مہدی ایک، سمٹ ونجن تا نکتا بکھر جاون تے 14 اللہ دا قرآن بن ویندے۔ سارے عبادت کرنا ہے دری مالک استاد پاک سیدا راضی ہو جاؤ، یہ سارے دے سارے محمد، انہ 14 چوں ایک محمد دے نام دم۔ انہ آخری بات فضیلت دی، دکھ دی سطر شروع کرن لگا، اور مولا دی عزت دی قسم قبلہ تہاڈے خلوص ہے جو اتنے ماشاءاللہ قلیل تعداد ہزار مجلس ان پی ہوندی ہے، جو میں ہزاراں دے مجمع چ ہوئے سارے پر خلوص بیٹھے ہو، مالک عزت جنہاں دعائیں ذمہ لائیاں بے تخصیص ایک مومن دی پریشانی اور کامیابی دی دعا ہے، پاک سید آد صدقہ امام حسین علیہ السلام دے کربلا دی ریت تے سجدے دا صدقہ، مالک اس عزیز دی دعا مستجاب فرماؤں، تہاڈا ویڑا ولی الامر علیہ السلام دے پاک انقلاب تک آباد رہے۔ نام ہے باقر العلوم علیہ السلام، علم کے سینے چاک کرنے والا، 12 اماموں چوں واحد امام ہیں جنہاں دے بابا بھی امام، جنہاں دے دادا بھی امام، جنہاں دے نانا بھی امام، بیٹا بھی امام تے پوترا بھی امام، عالم سارے باقر العلوم۔ سداونا اس گھر وچ سوکھا نہیں چاچا جی، آئی صاحب قبلہ دی موجودگی جسارت کر رہی ہاں، قبلہ جی ناصر باز نوتکی صاحب جس گھر دے وچ اگے سارے راندے ہوئے ان پڑھ، اسے چٹی سجدہ چ گارس ہوے جس پڑھیا لکھیا کوئی نہ ہوے، ایک بچہ میٹرک کر جاوے، اس واسطے وڈا بڑھنا بڑا آسان ہے۔ وہ فطرت جے گھر دے بندے گھر چ بہ کے آکسن محفل چ پڑھیاں چ بہ کے آکسن بھی ساڈے گھر چ فلاں بچہ پڑھیا لکھیا، تے ایک گھر ایسا ہوے جس چ اگے 3 پی ایچ ڈی ہوے، ٹھیک ہے، ایک دو چاچا دی بھائی جان سکالر ہوے، اس گھر وچ علم والا صداونا مشکل۔ باقر العلوم اس گھر وچ باقر العلوم صدائے جتھے پہلے مدینہ العلم بھی ہے، باب مدینہ العلم بھی ہے۔ یا امیر المومنین علیہ السلام، مسجد نبی ہے، ممبر رسول ہے، ختم آخری بات، حضرت باقر العلوم علیہ السلام و سلام 14 دی فہرست دے دوسرے محمد، ممبر رسول خدا تے تشریف فرمائے، مالک خطبہ ارشاد فرما رہے ہیں جس دے وچ بار بار دوہرا رہے ہیں کہ گزشتہ انبیاء اسلاف اپنی امتاں نوں بد دعا کر کے ٹرے، ہر کسے دی امت دی نو بدل دی رہی، کوئی رچھ بن گئے، کچھ بندر بن گئے، کچھ چھپکلیاں بن گئے، نبیاں بد دعا کیتی، امتاں مسخ ہو گئیاں۔ اے میرے نانے دی کریمی ہے، ممبر تے فرمیندے ٹرن ویلے اپنے پاک اللہ دی دربار وچ امت واسطے دعا کر گئے، جتنے بھی گناہگار ہوئے شکل انسانی چ رہے، معصوم فرما رہے ہیں رچ بنیا ودو سی تاں وی ہو سی انسان دی شکل وچ، پوری توجہ، فرما رہے ہیں حتیٰ کہ گروہ آدم وچ، گروہ بنی آدم وچ کچھ بندے ہو سن جڑے ظاہراً بندے ہو سن، حقیقتاً شیطان دی اولاد ہو سن، شکل تبدیل نہ ہو سی، ایک بندہ بھی باو جی عبادت تو خالی نہیں رمن لگا، انہاں دا حلیہ نہ بدل سی، راہ سن شکل انسانی اچ بندہ مجمع چوٹھے ہو سا، کیا مالک کس دور اچ ہو سن، فرمایا ہر دور اچ، مولا پھر ہر دور اچ شناخت کنجو سی، جو ایک جیسے لگن والے سیرتے والن
دو اکھن بابا جی زبان ہے منہ ہے دو ہاتھ ہیں دو پیر ہیں ایک انداز چلن والے ایک طریقے نال کھاون پیون والے ایک ثقافت وچ رمن والے لگسن جو ایک جائے پتہ کیویں لگسی انسان دا پتر کون ہے شیطان دا پتر کون ہے ممبر تے رسول دے وارث مسکرا کے فرما رہے ہیں اج تو لے کے قیامت تک ہر دور وچ پہچان دا بڑا آسان جیا طریقہ ہے مالک کون سا طریقہ حجت خدا ممبر رسول تے فرما رہے ہیں جتھے بھی چند انساناں دا اجتماع ویکھو بندے اکٹھے ویکھو انہاں دے درمیان جا کے میرے جد علی دی ولایت دا ذکر کرو جنوں چنگا لگے انسان دا پتر ہے جنوں پسند نہ آوے شیطان دا پتر ہے یا علی علیہ السلام مالک ہاتھ سلام علی واسطے اٹھن والے ہاتھ کسے کمینے دے محتاج نہ ہوئے اس ولایت علی دی دشمنی اچ مسلمانہ اتنا علی دے پتراں نو نہیں مارے آج اتنا علی دی آندھیاں نو مارے سادات دی نگری ذکر پاک دا بالکل آغاز مومنین دی آمد و رفت دا سلسلہ وقت بندا ہی آئی بابا جی اپنی جات دا صدقہ قبول فرمائے سو میں آکھے اتنا پتراں نو نہیں مارے آج جتنا دھیاں نو مارے آج میں خوش آمد کرا مالکان دے ممبر تے باوزو کھلا میں مجرم ہوں مسائب دی ذاکری دے اثر حاضر دے حرف آخر ذاکر جڑے ممبر پاک تے میرے بعد تشریف فرمائے ساڑے جیسے انہ کو سن سن کے انہ دے اگے بے بے کے اسا ممبر تے کھلو منا سکے آئی صاحب تو دعا لمنی ہے تو آڈے حوالے بابا جی لفظ کرنے مارے آ پتران نو بھی انہیں مگر چاچا جی دھیاں نو ڈھیر مارے آنے پتران دی مقتل دا نام ہے کربلا دھیان دی مقتل دا نام ہے شام سونی ہائے کر رہے ہو کربلا تے شام اچھ بڑا فرق ہے کربلا اچھ ماما دے سامنے پتر مارے نے بھئی کیا بات ہے شام ایک پتر دے سامنے ماما نو مرے دے رہے سیدو تہاڈا حکم ای تعمیل کراں بالکل نتیجے تے آواں جتنے نو کربلا مارے نے سارے تو ڈھیر حضرت عباس نو مارے نے کربلا دی پوری تاریخی ذمہ داری نال عرض پیا کردا جتنے شہید ہیں سب تو زیادہ زخمی حضرت عباس اتنا طویل قد ہی نا غازی بادشاہ دا دو رکابے چاچا جی دو رکابے عربی گھوڑے تے بوے نا عباس دے پیر زمین تے لکیرہ مار دے ہیں آقا شیخ سب تھی لکھی ہے کرائن دس دن جو حضرت عباس دا قد 8 فٹ تو زیادہ آئی جہن دا قد 8 فٹ تو زیادہ آئی دی قبر 4 فٹ تو ہی تھوڑی ہے واہ بھائی واہ اتنا حضرت دو شہیدن کربلا دے جڑے تقسیمن ایک شہزادہ امیر قاسم ایک حضرت عباس پر انہ دو آج تھوڑا جیا فرق کہ قاسم زین تو لے کے تقسیم ہوئے نہ عباس حجہ زین چہن تے تقسیم ہو گئے بکیا بات ہے کربلا جتنے انہوں مارے انہیں سارے ہیں تو ڈیر حضرت عباس مجلس پا کے جتھے جتھے سیدو ممبر تے ہاتھ بن کے معافی منگ کے اگلا لفظ عرض پیا کردہ کربلا دے بعد شام تائیں سارے ہیں تو ڈیر مارے انہیں علی دی وڈی تھی نو آفرین مرحبا اجرکم من اللہ اجرکم من السیدہ میں بسم اللہ کرا میں ایک لمحے واسطے آزاداراں دے انتظار اچھ رک گیا اپنی زندگی اچھ اپنی ذاکری زندگی اچھ میں بادشاہ دے رونا لے نو کدھی روکیا نہیں جو کس ٹائم آگئے ہو تے کیوں آگئے ہو تے کتھے آگئے میری اوقات نہیں میری بسات نہیں آو سیدو بسم اللہ صف دی زینت بنو جہندہ او دروازے دے باہر مٹی تے بے کے سجاد استقبال کرے میری کی اوقات ہے میں اس ازادار نو روکاں جس ٹائم دل کرے لگے او فان خراب ہو سکتا ہے عبادت کدھی خراب نہیں ہوں دی اور ماشاءاللہ بہت سارے ازادار اکٹھے ہو گئے میں پھر پیادہ کربلا جتنے انو مارے سب تو زیادہ عباس نو کربلا دے بعد شام تائیں سب تو ڈھیر مارے انے غازی دی سین نو انہ دو بین براوہ نو ڈھے رینج مارے انہیں بھرا دے ہاتھ کپ کے مار دے رہے ان بین دے ہاتھ بن کے مار دے رہے میں صدق میں پھیرا میں نوکر ہوں میں ہزار دفعہ عرض کرنے
ਵਿਰਾਹ ਦੇ ਹੱਥ ਕਲਮ ਕਰਕੇ, ਬਹਿਣ ਦੇ ਹੱਥ ਮਜਬੂਰ ਕਰਕੇ, ਵਿਰਾਹ ਨੂੰ ਇੱਕ ਸ਼ਹਿਰ 'ਚ ਮਾਰਿਆ ਨੇ, ਬਹਿਣ ਨੂੰ 36 ਸ਼ਹਿਰਾਂ 'ਚ ਮਾਰਿਆ ਨੇ। ਇੰਜ ਮੁਸਲਮਾਨਾਂ ਲੁੱਟਿਆ ਤੇ ਇਤਨਾ ਕਤਲ ਕੀਤਾ ਕਦਮ ਕਦਮ ਤੇ, ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਅਲੀ ਬੇਟੀ ਨੂੰ ਜੋ ਜਦਾਂ ਵਤਨ ਤੇ ਵੱਲੀ, ਨਾ ਸਕੇ ਵੀਰ ਸੁਝਾਤਾ, ਨਾ ਸਕੀਆਂ ਧੀਆਂ ਸੁਝਾਤਾ। 8 ਰਬੀਉਲ ਅੱਵਲ ਆਈ, ਜੁੰਮੇ ਦਾ ਦਿਨ ਆਈ, ਉਹ ਜੀ ਤੁਹਾਡੇ ਹੁਕਮ ਦੀ ਤਾਮੀਲ 'ਚ ਇੱਕ ਵਹਿਣ ਕਰਨੇ, ਮੈਂਬਰ ਕਿਬਲਾ ਦੇ ਹਵਾਲੇ ਕਰਨੇ। ਬਾਨੀ ਮਜਲਿਸ ਦਾ ਹੁਕਮ ਹੈ ਜੋ ਇੱਕ ਸਤਰ ਜ਼ਰੂਰ ਸੁਣਾਉਣੀ ਹੈ, ਜੋ ਫਿਰਾ ਮਰਾ ਕੇ ਕਿਆਮਤ ਤੱਕ ਹਰ ਸ਼ਰੀਫ ਦੀ ਇੱਜ਼ਤ ਗੈਰਤ ਤੇ ਸ਼ਰਾਫਤ ਬਚਾ ਕੇ, ਜਿੱਥੋਂ ਜੀਂਦਾ ਨਹੀਂ ਵਲਣਾ ਉੱਥੋਂ ਜੀਂਦੀ ਕਿਵੇਂ ਵੱਲ ਆਈ। ਦੋ ਤਿੰਨ ਮਜਾਲਿਸ ਦਾ ਮੌਜੂ ਹੈ, 5 ਤੋਂ 7 ਮਿੰਟ ਦੀ ਸਤਰ ਪੜਨ ਲੱਗਾ। ਜੁੰਮੇ ਦਾ ਖੁਤਬਾ ਪਿਆ ਪੜੀਂਦਾ ਈ, ਮਦੀਨੇ ਤੋਂ 2 ਮੀਲ ਬਾਹਰ ਸ਼ਹਿਨ ਸ਼ਾਹ ਦੀ ਰੁੱਲੀ ਹੋਈ, ਮੋਸਨੇ ਇਮਾਮਤ ਧੀ ਦਾ ਮਹਮਲਾ ਰੁਕਿਆ। ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ, ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਰੱਬਿ ਲਾਲ, ਹਰ ਅੱਖ ਦਾ ਵਜ਼ੂ ਹੋ ਗਿਆ। ਮੈਂ ਕਈ ਵਾਰ ਅਰਜ਼ ਕਰ ਗਿਆ ਜੋ ਰੂਹਾਨੀਅਤ ਖਲੂਸ ਦਾ ਨਤੀਜਾ ਹੁੰਦਾ, ਖਲੂਸ ਆਈ ਤੋ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਰੂਹਾਨੀਅਤ ਹੈ। ਬਾਬਾ ਜੀ ਇੰਤਜ਼ਾਰ ਨਾ ਕਰਾਵਾਂ, ਕੰਨ ਤੇ ਆਈ ਖੁਤਬੇ ਦੀ ਆਵਾਜ਼, ਕਿਤਨੇ ਬੰਦੇ ਇਸ਼ਾਰਾ ਸਮਝ ਕੇ ਕਿਬਲਾ ਹੈ ਕਰ ਸਕਦੇ ਨੇ ਮੈਂ ਨਹੀਂ ਜਾਣਦਾ। ਮਦੀਨਾ ਸਾਹਮਣੇ ਹੌਲੇ ਹੌਲੇ ਪਿਆ ਦਿਨ, ਸਜਾਦ ਜੀ ਅੰਮਾ, ਜੁੰਮੇ ਦੇ ਖੁਤਬੇ ਦੀ ਆਵਾਜ਼ ਏ, ਇੰਝ ਲੱਗਦਾ ਹੈ ਕੋਈ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦਾ ਸ਼ਹਿਰ ਏ। ਬਈ ਕਿਆ ਬਾਤ, ਕਿਆ ਬਾਤ ਏ, ਤੁਹਾਡੀ ਸਮਝ ਨੂੰ ਕਰੋੜਾਂ ਸਲਾਮ ਹੈ। ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ, ਖੁਤਬਾ ਜੁੰਮਾ ਦੀ ਆਵਾਜ਼ ਪਈ ਆਉਂਦੀ, ਲੱਗਦਾ ਹੈ ਕੋਈ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦਾ ਸ਼ਹਿਰ ਏ। ਅੱਖਾਂ 'ਚ ਖੂਨ ਦਾ ਸਮੁੰਦਰ ਜਾਰੀ ਹੋਇਆ ਤੇ ਰੋ ਰੋ ਕੇ ਪੇ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਦੁੱਖ ਤੇ ਇਸੇ ਗੱਲ ਦਾ, ਤੁਸਾਂ ਇਹ ਸ਼ਹਿਰੀ ਚਿੱਟੇ ਦਿਨ ਨੂੰ ਬਾਹਰੋਂ ਵੇਖਿਆ ਨਹੀਂ, ਇਹ ਸਿਰਫ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦਾ ਸ਼ਹਿਰ ਨਹੀਂ, ਉਹ ਸਾਹਮਣੇ ਰੋਜ਼ ਆਏ ਜਾਂਦੀ ਇੱਜ਼ਤ ਬਚਾਉਣ ਵਾਸਤੇ ਤੁਸਾਂ ਵਹਿਣ ਵਿਰਾ ਬੁੰ ਕੁਰਬਾਨੀਆਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇ, ਤੁਹਾਡੇ ਨਾਨੇ ਦਾ ਸ਼ਹਿਰ, ਇਹਦੇ ਨਾਲ ਤੁਹਾਡੇ ਢੇਰ ਰਿਸ਼ਤੇ ਨੇ। ਫੇਕਾ ਸ਼ਹਿਰੀ ਹੋਏ, ਨਾਨਕਾ ਸ਼ਹਿਰੀ ਹੋਏ, ਸਾਵਰਾ ਸ਼ਹਿਰੀ ਹੋਏ, ਇਹ ਮਦੀਨਾ ਹੈ ਜੀ ਅੰਮਾ। ਮਾਮਲ ਇੱਥੇ ਕਿਉਂ ਰੋਕੇ ਨੇ, ਇੱਥੇ 2 ਖੁਸ਼ਬੂਆਂ, ਮੇਰੀ ਜ਼ਖਮੀ ਮਾਂ ਦੀ, ਮੇਰੇ ਜਵਾਨ ਪੁੱਤਰ ਅਲੀ ਅਕਬਰ ਦੀ। ਦੂਰ ਦੂਰ ਤੋਂ ਟੁਰਾ ਆਜ਼ਾਦਾਰੋ, ਢੇਰ ਖੂਨ ਰੋ ਕੇ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਇਹਨਾਂ ਦੋਵਾਂ ਚੀਜ਼ਾਂ ਦਾ ਇਸ ਜਹਾਂ ਨਾਲ ਤਾਲਕ ਏ। ਕੈਸਾ ਤਾਲਕ ਫਰਮਾਇਆ, ਇੱਥਾਂ ਹੀ ਉਹ ਬੈਤੁਲ ਹੁਜ਼ਨ ਆਈ ਜਿੱਥੇ ਰਾਤ ਵੇਲੇ ਤੁਹਾਡੀ ਮਾਂ ਬਹਿ ਕੇ ਬਾਬੇ ਨੂੰ ਰੋਂਦੀ ਆਈ। ਆਫਰੀਨ ਮਰਹਬਾ, ਅਜਰੁਕੁਮ ਅਲੱਲਾ, ਅਜਰੁਕੁਮ ਮਿਨਾ ਸੈਯਦ, ਅਜਰੁਕੁਮ ਮਿਨਾ ਹੁਸੈਨ ਜੀ ਉਹ ਪੈ, ਇੱਥੇ ਹੀ ਬਹਿ ਕੇ ਤੁਹਾਡੀ ਮਾਂ ਨਬੀ ਨੂੰ ਰੋਂਦੀ ਆਈ। ਮੁਸਲਮਾਨਾਂ ਉਹ ਘਰ ਜਲਾ ਦਿੱਤਾ ਈ, ਤੇ ਜਦਾਂ ਮਦੀਨਾ ਛੱਡਦੇ ਪਿਆ ਸੀ ਇੱਥੇ ਹੀ ਤੁਹਾਡੇ ਅਕਬਰ ਆਖਰੀ ਅਜ਼ਾਨ ਆਖੀ ਆਈ। ਉਹ ਸਾਦਾਤ ਗੈਰ ਸਾਦਾਤ ਸਫ਼ਤ ਬਹਿ ਕੇ ਗਰੀਬਾਂ ਦੀ ਗੁਰਬਤ 'ਚ ਰੋਂਦੇ ਆ ਨਾ ਥੱਕਣ ਵਾਲੇ, ਫਿਰ ਫਰਮਾਇਆ ਇੱਥੇ ਹੀ ਮਾਮਲ ਬਹਾ ਚਾ, ਇੱਥੇ ਹੀ ਕਯਾਮ ਕਰਾ ਚਾ। ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਟੁਰਨ ਲੱਗਿਆਂ 2 ਸਾਲ ਪਹਿਲੇ, ਤਕਰੀਬਨ 2.5 ਸਾਲ ਪਹਿਲੇ ਜਵਾਨਾ, ਇਸੇ ਜਾ ਤੇ ਸੈਯਦਜ਼ਾਦਾ 48 ਖੈਮਾ ਲੱਗਾ ਈ, ਅੱਜ ਉਹਨਾਂ ਦਾ 1 ਖੈਮਾ ਲੱਗਾ। ਹਾਏ ਦਾ ਜਰ ਮੇਰੀ ਮੁਖਦੂਮਾ ਅਤਾ ਫਰਮਾਵਨ, ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ, ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਟੁਰਦੇ 48 ਨਾ ਅੱਜ 1 ਖੈਮਾ ਲੱਗਾ, ਜਿਹੜੀਆਂ ਸ਼ਾਮ ਦੀ ਮਕਤਲ ਗਾਹ ਚੁ ਕਿਬਲਾ ਬਚ ਗਈਆਂ, ਉਹ 1 ਖੈਮੇ 'ਚ ਬਹਿ ਗਈਆਂ। ਪਹੁੰਚੀ ਉਹ ਪੈ ਖੈਮੇ ਦੇ ਅੰਦਰ ਬਹਿ ਕੇ ਮੇਰੀ ਮੁਖਦੂਮਾ ਫਰਮਾਇਆ, ਸਜਾਦ ਮੇਰੇ ਮਹਾਰੀ ਨੂੰ ਜ਼ਰਾ ਦਰਵਾਜ਼ੇ 'ਤੇ ਭੇਜ, ਇਸ ਬੱਚੇ ਨੂੰ ਵੀ ਖੜਾ ਕਰਾਂ। ਤਾਂ ਮਜਲਿਸ ਦਾ ਅਸਰ ਇਹਨੂੰ ਹੀ ਪਤਾ ਸੀ ਜੋ ਮਹਾਰੀ ਦਾ ਮਸ਼ਹੂਰ ਨਾਮ ਹੈ ਬਸ਼ੀਰ, ਅਸਲ ਨਾਮ ਹੈ ਅਬਦੁੱਲਾ ਇਬਨ ਜਜ਼ਲਮ ਇਬਨ ਮੈਸਰਾ ਇਬਨ ਕਨੇਰਾ, ਨਸਲਨ ਸਾਦਾਤ ਦਾ ਗੁਲਾਮ ਆਈ। ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਦੁਆ ਦਾ ਅਸਰ ਆਈ, ਸਰਕਾਰ ਦੀ ਦੁਆ ਨਾਲ ਜੰਮਿਆ ਤੇ ਇਮਾਮ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਸ਼ਾਮ ਬਣ ਕੇ ਕਯਾਮ ਕਰ, ਅੱਲਾ ਤੈਨ ਸ਼ਾਮ ਦਾ ਅਮੀਰ ਬਣਿਆ ਸੀ। ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ, ਨਾ ਇਹ ਪੇਸ਼ੇ ਦੇ ਲਿਹਾਜ਼ ਨਾਲ ਮਹਾਰੀ ਆਈ, ਨਾ ਬੇਟਾ ਮਾਸ਼ਕੀ ਆਈ, ਬੜਾ ਵੱਡਾ ਤਾਜਰ ਆਈ ਸ਼ਾਮ ਦਾ। ਤੇ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਈ, ਤੇਰਾ 1 ਨਾਮ ਹੈ ਅਬਦੁੱਲਾ ਜਿਹੜਾ ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ ਵਾਸਤੇ, ਦੂਜਾ ਨਾਮ ਹੈ ਬਸ਼ੀਰ ਜਿਹੜਾ ਸਿਰਫ ਮੇਰੇ ਵਾਸਤੇ। ਇਹ ਨਾਮ ਦੁਨੀਆਂ ਦੇ ਕਿਸੇ ਬੰਦੇ ਨੂੰ ਦੱਸਣਾ ਨਹੀਂ, ਇੱਕ ਤੈਨੂੰ ਪਤਾ ਹੋਵੇ, ਇੱਕ ਮੈਨੂੰ ਪਤਾ ਹੋਵੇ। ਜਦਣ ਕੋਈ ਸ਼ਰੀਫਾਂ ਦਾ ਕਾਫਲਾ ਬਾਜ਼ਾਰ ਆਵੇ, ਉਸ ਕਾਫਲੇ ਦੇ ਕੋਲੋਂ ਗੁਜ਼ਰੇ, ਜੇ ਕਿਸੇ ਕੈਦੀਆਂ ਦੇ ਕਾਫਲੇ 'ਚ ਤੈਨੂੰ ਕੋਈ ਆਖੇ ਬਸ਼ੀਰ, ਤੇ ਉਹ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਸਜਾਦ ਹੋ ਸੀਆ।
آفرین آفرین مرحبا واہ ہے کرندے نہ تھکن والے شریف بھائی کیا بات ہے. چلو باو جی میں نتیجہ دیتی جاواں ایک منٹ قبلہ تو اور پیا منگدا پھر اس ترتیب بنا لی جدن کوئی قیدی شام آمنا بازار چ ویندا تماشا نہیں ویکھدا مالک اس نو شفا دیوے جی تساں میرے ال ویکھنا ہے اس رات رومن والے دے بازار چوکھے ٹرن دا صدقہ غریب دی مجلس آن دا شوق اس اگلی دفعہ اپنے پیروں تے ٹر کے آئے. ہوں میرے ال نگاہ کرو اس ترتیب بنا لی دستور بنا لیا جدن کوئی قافلہ آوے آ سر جھکا رکھنا کولوں گزرنا تے دعا منگدا انشاءاللہ ایتھے من سجاد نہ ملے. واہ بھائی واہ جدہ تسلیم و رضا دا رلیا ہویا قافلہ شام دے بازار آیا یمن دی تجارت تو ولیا عبداللہ ایک بندہ نو سی جیندی بے ساختہ آئے نہ نکلے یمن دی تجارت تو ولیا تے پتہ لگا اس کوئی شریفاں دا قافلہ زیور پا کے بازار آ جائے تے شامی استقبال پہ کر دین روندا ہی آندا ہے بازار وچ اوکھا ٹردا ہی آندا ہے قافلے کول گزردا پیا ہی تے کان تے آواز آئی بشیر آفرین آفرین مرحبا جرکم اللہ موڑ کے ڈٹھا جھکی ہوئی کمر گلے چتاؤ کا ہاتھ چ کڑیاں پیراں چ بیڑیاں اکھاں چ لڑدا خون آدھے مولا تواڈا اے حال لو عبادت کر لو تو سجاد فرمان دین حال پیچھے دستا 48 گھنٹے گزر گئے نے اس چوک چوں میریاں پھوپھیاں نو ٹرن دا راہ نہیں پیا لبدا پتھراں دی بارش ہے مہربانی کر منت لا بازار ساڈے ٹرن دا کچھ راہ بنا. اس لے دربار دے ایک مشکی تو مشک کھس کے چھڑکاؤ دے بہانے بازار دی مٹی تے پانی سٹیا پانی مٹی تے آیا بھیڑ پیچھا ہٹی تھکی ہوئی دا بڑی دیر بعد پہلا قدم اٹھیا. کیا بات ہے بھائی کیا بات ہے بھائی سید راضی انہیں انجاکسی جو ہن رویو آفرین مرحبا آلیہ دا قدم اٹھیا اگلا قدم چاند تو پہلے میری مخدومہ پہ فرمان دے نسی کسے دا قرض نہیں رکھ دے تم بازار احسان کیتا ہے بدلہ لئی جا مخدومہ ایتھے کیڑی اجرت دین لگے ہو اچھا رو کے آلیہ فرمان دے میں ماس دن اللہ بچیا کوئی نہیں بازار اچ تن اتنی اجرت دے سکدی آج تو لے کے آخری وقت تائیں میں تن پتر سدے سا توں میں ماں سدنے جنو پتر سدے ان مدینے دے باروں نو خیمے دے دروازے تے بلایا میری مجلس مکمل ہو گئی. دو تو ڈھائی منٹ بعد میں قبلہ دے حوالے ممبر پہ کردا فرمایا جا مدینے چ اعلان کر آخ مدینے دے سردار واپس آ گئے دو دکھ بالکل نہیں دسنے کیڑے کیڑے ایک میرے دربار تے بازار دوسرا میرے اکبر دی برچھی تین اعلان بشیر کی تن میں گیا کہ تین مجلساں دا موضوع ہے پہلا اعلان مدینے دے باب تے دوسرا اعلان محلہ بنی ہاشم تیسرا رسول دی مسجد دے دروازے تے تیسرا اعلان سنے حضرت عباس دے 6.5 سال دے پتر جنہاں دا نام ہے عبید اللہ عبید اللہ اعلان سنیا دوڑے حویلی اچ دادی کوئی شام دا بندہ ہے کالا جاندہ لباس ہے ہاتھ سیاہ عالم عرب اچ او چاہندہ ہے جس موت دی خبر دینی ہوئے دادی علم اس کول سیاہ ہے اعلان ودا کردہ مدینہ علیہ سردار واپس آ گئے فرمایا جا مسجد دے سینے چ اعلان کر کوئی ایک نمازی ہن مسجد وچ رک کے نہیں غازی دی اماں باہر آونا ہے. اتنا رو بھائی باب الحوائج حضرت عباس دے نام وچ اعلان ہون دی دیر آئی جڑے بیٹھے ہن او ٹر گئے بشیر اٹھن دا ارادہ کیتا ہے عبید اللہ فرمایا اعلان کرن والا توں بیٹھا رہو تیرے نال غازی دی ماں کچھ گلاں کرنیاں اس پاک گھر دا قبلہ ایک دروازہ ہی جیڑا کھلدا ہی مسجد اچ اس دروازے نو کھول کے قدم اندر ان تے بی بی فرمائے بندہ خدا منہ کر 17 قدم تے نبی دی قبر آئی منہ کر مصطفیٰ دی قبر والے پاسے تے میریاں کچھ گلاں دا جواب دے بی بی کیڑیاں گلاں فرمایا اعلان تیں کیتا ہے جی بی بی میں کیتا ہے تینوں پتہ ہے سردار کون نے بی بی میں جاندا اس قبر والے دے وارث سارے ہی والا ہیں فرمایا نہیں کچھ آ گئے کچھ نہیں آئے. اگلا سوال کیتے جڑے واپس آئے انہاں وچ کوئی عباس ہے جی میں تساں ہائے کیتی نا اکھاں وس پیاں بشیر دیاں تے بی بی اج پتہ لگ گیا ماں نو کائنات وچ ہر کسے تو ود کے اپنا پتر پیارا ہوندا ہے تسی غازی دی ماں ہو نا تاں عباس دا پوچھیا فرمایا جی لکھ عباس حسین دی نال لین تو قربان
میں تے تصدیق واسطے پوچھے بندے ودے آدن حسین مارے گئے علی دیاں دیاں رول گئیاں جے غازی ولے آئے تے خبراں جھوٹ حسین قبر تے متھا مار کے آدے بی بی خبراں سچیاں نہ حسین ولے نہ غازی ولے تے علی دیاں دیاں رول گئیاں فرمایا کتھے مارے میرے حسین بی بی کربلا غازی پہلے لتھا یا پیچھے بی بی پہلے عباس وات حسین تے وات متھا مار کے آدھے بعد چ رلیاں علی دیاں دیاں اگے دروازے دے اندر آنن مادر عباس دا قدم مسجد جایا فرمایا بندہ خدا دسا جتھے میرا عباس مارے دشمنان دی فوج کتنی آئی بشیر آدھے بی بی کوئی آدھن چھے لاکھ کوئی آدھن نو لاکھ بی بی آدھن دا توہین نہ کر بھویں نو لاکھ ہی ہوئے نو لاکھ تو میرا عباس نہیں لاندا جدہ غازی دماغ کے نو لاکھ تو میرا غازی نہیں لاندا محمد دی قبر تے ہاتھ رکھ کے بیٹھا دے کوئی شک نہیں نہ نو لاکھ فوج تو لاندا غازی اوکوں چوپ شبیر دکھا گئی یوں دی موت علی دیاں آئے وہ دیاں دے وہ ایک پل وچ مان مکا گئی یوں دی بطری مرحبا مرحبا اجرکم اللہ آزم اللہ حجورکم آجرے چیزا فونے آدھن ایک واری وات داس پہلے کون لتھے آدھے تو اڈا عباس لتھا پھر حسین کٹھے پھر علی دیاں دیاں رول دیاں رہی آدھن اس قبر تو اٹھی او سامنے ایک قبر جہندے تھے دو پہ اس قبر تائیں میرے اگے اگے ٹردہ جا بشیر پہنچے محمد دی قبر دی پوان دی آکے غازی دی ماں متھا رکھی آئے پیرالے پاس ہاتھ رکھیا دی بیٹھئے محمد دی میں گواہ لے آئیاں جدہ توڑا حسین کٹھے واہ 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 مرحبا اجرکم اللہ نالے ہون دعا مانگ اینج مند دین مجلسہ کربلا میں بسم اللہ گرا نالے دعا مانگ زمین پھٹ جا ہوئے ہون میں مار جا مرن دی دعا کیوں منگ دیئے قبر تے پیشانی رکھ کے بیٹھیا دن کیویں نہ موت منگا میں نال حسین دے ٹوریا تے عباس تو کسا مچوا کے میں آکھیا ہی لٹے کوئی نہ چادر اللہ لعنت اللہ اللہ